سرپرائز ݙیکھ تے۔ نیا کمرہ ہے۔ اللہ پاک دی مہربانی ہے۔ لال تے کالا تے پیلا تے نیلا تے سوہݨا سوٹ ہے۔ ایندی پئی سوٹ ݙیہدی ہے، ݙیکھ۔ فرمائش پوری تھی ڳئی۔ جی۔ خالہ دا شکریہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، دوپہر کے روٹین میں کھانا کھایا جا رہا ہے۔ سب بچے کھانا کھا رہے ہیں، استیانہ بھی کھا رہی ہے۔ آج کیا بنایا ہوا ہے دوپہر کو؟ آلو بنایا ہوا ہے۔ اچھا، ایݙے وی کھاندے ٻیٹھن، آلو دی پلیٹ رکھی ٻیٹھن۔ اے دوپہر دی روٹین ہے؟ جی ہاں۔ 4 وڄے کیڑھی دوپہر ہوندی ہے؟ اے ساݙا ایہو ٹائم ہوندے کھاوݨ پیوݨ دا، دوپہریں والا۔ عادت آئے وے ڈھیر کھاندے نے، ولا ایں واسطے ذرا ڳیا نا جمعہ پڑھݨ، جمعہ پڑھ تے واپس آئے، آلو گھن تے۔ ہاں، جمعہ توں بعد، جمعہ والے ݙینہہ جی ساݙی روٹین ہوندی ہے دوپہریں والی 4 وڄے، جمعہ توں بعد۔ جی ہاں۔ کھاݨے اوں ویلے کھویندے نے۔ ہاں۔ تساں کتھاں ویندے پیو؟ تیاری بکی کرو۔ نہیں ݙسیندے اڄ تہاکوں۔ نہ، نہ، ساکوں ݙسو۔ اڄ اساں چوری ویندے پیوں۔ اچھا۔ آوے جلو چکر ہے۔ کتھاں تیاری ہے؟ اڄ اساں نہیں ݙسیندے۔ اڄ ہک سرپرائز ݙیوݨا تہاکوں۔ واہ واہ۔ سارے بھیݨیں بھراواں کوں سرپرائز۔ مطلب حالے نہیں وے ݙسیندے؟ حالے نہیں سے ݙسیندے۔ بعد ݙسیسو۔ ویندے پیوں چپکے ݙتے۔ اچھا۔ واللہ سوئے تسلی رکھو۔ اللہ سئیں تہاکوں خیر نال گھن آوے واپس۔ ہاں۔ اساں تاں انتظار کریسوں بھی ہݨ 4 وڄے ویندے پیو، پتہ نہیں 6 وڄے ولدو، 8 وڄے ولدو، 10 وڄے ولدو۔ آسوں، آ ویسوں۔ اچھا، ول آسو۔ ہاں، تے سرپرائز ݙیسوں۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، سارے ویٹ کرائے، تساں ݙیکھݨ والے وی تے اساں وی انتظار کریسوں کہ کیڑھا سرپرائز ݙیندے پن اڄ۔ سرپرائز کیا ملدا ہے؟ ہاں، ہیں واسطے تیاری شیاری کیتی تے۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں ٹھیک ٹھاک ہوں گے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہیں، گھر میں بھی بے سب ٹھیک ہیں۔ استیانہ کی طبیعت جو ہے ٹھیک کائنی۔ اچھا۔ ابھی کجھ وہ کھانا کھا رہی ہے، بسکٹ وغیرہ بھی کھایا سی تے۔ ہاں، بسکٹ میں گھن کے آیا تے او کھادے سی، ول ہݨ روٹی کھاندی ٻیٹھی ہے۔ اے بخار ہے نا، بخار دی وجہ توں اے ڳلڑے سݙیندے نے سرائیکی ساݙی زبان دے وچ، ڳلڑے پھکیج ڳئے۔ جی ہاں، جی ہاں۔ تے بخار دی وجہ توں ایویں تھی ویندا ہوندے۔ اچھا، اچھا۔ دوائی شوائی کھاندی پئی ہے، اللہ مہربانی کریسی۔ تے دم وی کریندے ہوندن، میں سݨیا بھی اے جیڑھے سُڄ ونڄن ول دم کریندن۔ اچھا، اچھا۔ دم ہی کرا گھنسوں انشاءاللہ۔ چلو ٹھیک ہے، تساں ولا ٹائم نال ونڄو، تاکہ ولا ٹائم نال ول ہی آؤ۔ جی۔ تہاݙا جیڑھا سرپرائز ݙیوݨا ہے ولا اساں انتظار کریسوں۔ ہاں، انتظار کرائے صحیح ساݙا۔ ہاں، ضرور۔ میں اتھاں یکیاں کوں جھمراں لواواں کہ سبسکرائب ݙیندے پن۔ ہاں، ڈھول کیا لڳے ساݙی گھنے جتنی۔ ہاں، عرفان بھائی بھی آلو کھاندے ٻیٹھن، ماشاءاللہ، ہک کٹوری بھری ٻیٹھن۔ مہربانی ہے، انہاں دے کٹورے ݙتے نے۔ ہاں۔ او میں ڳالھ یاد آ ڳئی، گھڑی تاں عرفان بھائی پیندن، لیکن پیندے بند ہن۔ ٹائم پاݨی پسی ہوسی، ٹائم ختم ہو ڳیا۔ ٹائم کائنی رہندا۔ ایکوں ولا کھول تاں سکا، ولا سیٹ تھی ویسی۔ ہاں۔ میکوں لڳدا سیل مک ڳیا۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ سیل بھی مک سڳدے۔ ہاں۔ چلو ٹھیک ہے، ول اساں ول روٹی کھاندوں۔ ہاں، کھاؤ روٹی۔ کھا، کھاؤ، آلو مکائی ویندے نہیں۔ میں ݙیہدا کھڑا، میݙا حصہ بچیندے ہن جا۔ سارے ݙیہدی، او ݙیہدی، میں ایک پتہ لڳ ڳیا۔ الحمدللہ، الحمدللہ، ݙیکھ تے سہی ہݨ او ݙیکھدا کھڑا، میں کہ بچائی تھوڑا ٻیٹھن ہݨ آلو۔ توں مہربانی کر ہاتھ نہیں کھا گیا۔ میرا حصہ ݙیو ہݨ۔ تیرا حصہ اے رکھ ݙتے سے، ݙیکھ۔ اور اے تاں تھوڑے نا۔ اے بچے پن، جتنا ہوون کھاؤ۔ سچ اس دیا نا، میں جتنا کھاواں، کھاواں۔ ماشاءاللہ، انہیں کوں روٹی ݙیو۔ حسیب والے کوں روٹی ݙے ݙیو، کامران والے کوں۔ استیانہ کھلدی ہے۔ اچھا، اچھا، چلو ٹھیک ہے۔ کھلو، کھلو۔ کجھ نہیں تھیندا وے، ایویں ہوندا رہندا۔ ہوندا رہندا، بزرگ ایویں ڈھاندے۔ بزرگ ایویں ڈھاندے رہندے۔ سارے سݨ کے تے نا سرپرائز ݙیندے پن۔ جی ہاں، جی ہاں، ماشاءاللہ۔ کیا ہوسی؟ پتہ نہیں کیا ہوسی، اساں روٹی کھا کے ولا سوچیسوں۔ اساں تاں خود ڈھاݨ پوݨ پئے ڳئے، کیڑھا سرپرائز ہے؟ کیا ہے؟ ڈھاندا ہم؟ اچھا، اچھا، کوئی مسئلہ بھی کائنی۔ پیارے ویورز، ہم گھر پہنچ چکے ہیں۔ سرائیکی آہدیاں تے اردو آ ویندی ہے۔ اساں گھر پہنچ چکے سے تے بیگم کوں ݙیہدے پئے ہیں بھی کیا کٹیندی پئی ہے تے کیا بݨیندی پئی ہے۔ عجیب چیز نظر آندی پئی ہے، کوئی اڄ نویں چیز۔ ایہا تو بھیݨ بھراویں کیتے اپݨا سرپرائز ہے۔ ایہو تو لینے ڳئے۔ ایہو سرپرائز آ؟ ہاں، تے ایہو تو لینے ڳئے آسے۔ کیا سرپرائز ہے؟ ایݙو اے کون ہے؟ رضوانہ وی چھلیندی پئی ہے کوئی شے، اے ٻئے رنگ اچ ہے، او ٻئے رنگ اچ ہے، کیا بلا ہے؟ اے ہکا چیز۔ اے ہکا تے پتہ نہیں ہے۔ اچھا، ہے ہکا چیز، رنگ ٻئے ٻئے ہن۔ ہاں۔ پھٹاں سݙیندے۔ کیا سݙیندے نے؟ پھٹاں۔ پھٹاں۔ اچھا، اے نویں سبزی ہے؟ ہاں۔ اے بھاڄی پکدی ہے؟ بھاڄی تاں نہیں ہے، کھاوݨ کیتے۔ اچھا، ایویں کھاوݨ کیتے ہوندے؟ ہاں، ہک نے چھل تے، کٹ تے ولا نمک سٹ تے کھاوݨا ہے کوئی میں۔ اچھا۔ ہاں، بھاڄی نہیں پکاوݨا۔ اچھا۔ میرے بھیݨ بھراوو، جیویں تربوز کھادا ویندے، جیویں خربوزہ کھادا ویندے، اے پھٹاں وی ایویں کھادیاں ویندن۔ ہاں جی۔ اے چھل کے، اینکوں کٹ کے، بݨا جوڑ تے، ایندے وچ نمک پا تے، کجھ لوگ مرچاں وی پا ݙیندن تھوڑا تھوڑا۔ ہاں۔ مسالہ، چاٹ مسالہ وی پا ݙیندن۔ او جے کچی ہووے نا، ہاں۔ کچی اچ پیندے۔ اے پکی ہے نا، اے صرف نمک۔ اے مٹھی ہوندی ہے؟ ہاں، مٹھی ہوندی ہے۔ اے کون لکی ٻیٹھی ہے؟ اے کون لکی ٻیٹھی ہے؟ سمیہ پتر، سمیہ پتر، سدھا سر کرو۔ میں تاں ݙیکھو، ٹھیک ہے وے؟ پھٹاں کھاندیں؟ ہیں؟ سمیہ، پھٹاں کھاسیں؟ او شے بݨیندی پئی ہے امی تیݙی، کھاسیں؟ اتھاں جی ٻچے سارے کھیݙدے پئن ݙیٹی ݙنا۔ ݙیٹی ݙنا ہک سرائیکی لوکاں دا کھیݙ ہے، بڑا دیہاتاں دے وچ کھیݙیا ویندے تے ٻچے سارے اکٹھے تھی تے نا، اے ݙیٹی ݙنا پئے کھیݙدن۔ ساکوں تاں نہیں کھیݙݨ آندی، پتہ نہیں اے کیویں کھیݙدن۔ بھڄدے ہن تے کہیں دے منہ اچ لڳ ونڄے تاں نقصان وی ہے، خطرہ وی ہے، لڑدے وی ہن۔ ہاں جی، کھیݙ تے آ ڳیو؟ ہاں، پاݨی پینے آیا ہاں۔ پاݨی پیوݨ آیو؟ ہاں۔ کیا کھیݙدے پیو اے؟ ݙیٹی ݙنا۔ ݙیٹی تے ݙنا؟ ہاں۔ اے کیا کھیݙ ہوندی ہے؟ کیویں کھیݙیندی ہے؟ اے ہوندی ہے۔ اے ہوندی ہے کھیݙ؟ ہاں۔ اچھا، ایویں ݙنڈا ماری رکھیا؟ ہاں، جیڑھا آؤٹ تھی ڳیا، آؤٹ تھی ڳیا۔ اچھا۔ چلو ٹھیک ہے۔ ایݙے تنور اچ بھاہیں ٻل ڳئن۔ حالی کتنا ݙینہہ کھڑا ہوندے تے تنور اچ بھا سٹ ݙیندن، شام تھی ویندی تے ٻلدا رہ ویندے۔ پتہ نہیں کیا کریندن اے لوگ۔ موٹیاں کاٹھیاں ہوندیاں نا، ٻلدے پئے۔ کوئی پتیلے چاڑھی پئے، تے کوئی تنور ٻالی پئے، تے کوئی ہتھ اچ پتہ نہیں کیا چائی کھڑی ہے۔ اے کیا ہے؟ ݙکھائے وے۔ ݙیکھو، بݨ ڳئی ہے۔ اے بݨ ڳئی ہے؟ جی ہاں۔ اچھا۔ اے ہݨ کھاندے پیوں، جیڑھے بھیݨیں بھرا کھاندن آ ونڄن۔ اچھا۔ اڄ نویں چیز ݙٹھے سے۔ اے نویں چیز ہے؟ ہاں، نویں چیز ہے۔ پہلے کݙاہیں نہیں کھادی؟ اساں تاں کھاندے سے، ساݙے بھیݨیں بھرا تاں نویں چیز ݙیہدے پن نا۔ بھیݨیں بھراواں کوں پتہ کائنی بھی اے کیا چیز ہوندی ہے؟ کہیں کوں کائنی پتہ ہوندا۔ کہیں علاقے وچ کائنی تھیندی، اے ایویں کھویندی ہے؟ ہاں، ایویں۔ پھلیاں بݨا تے ایویں۔ ہاں۔ امی تاں ایویں بݨائی ٻیٹھی ہے، پتہ نہیں کیویں بݨدے۔ چک مریندا ڳیا تے کھاندا ڳیا۔ بس کھاندا ڳیا۔ بس سارا ݙینہہ کھاوݨ دا کم ہی ہے ڳیا۔ چلو، اݙے ونڈیندیاں پئن، اساں وی ونڄوں، متاں کوئی ساکوں حصہ مل پوے کجھ۔ ہاں، ہاں، ٹائم نال ونڄو۔ ساݙا حصہ ہی ہے۔ ہاں، ہاں، ہے۔ میں آکھیا ذکیہ تے استیانہ تے سمیہ کھاندیاں پئن۔ رضیہ ہی نال جتی ٻیٹھی ہے۔ میکوں وت رضیہ آ ویندے، رضوانہ۔ لڳدا توں رضیہ نہ پکن۔ اے تہاݙا حصہ۔ میݙا اے ݙو پھلیاں۔ ہاں، ݙو ݙو ونڈیاں ساریاں کوں۔ نمک پاتے؟ جی ہاں، نمک۔ اے اپݨے واسطے تھال بھری ٻیٹھی ہے۔ نہیں، اڄاں سارے بچے ہوندے ہیں۔ استیانہ واسطے تھال بھری ٻیٹھی ہے۔ او فرمان ہونی، ݙیکھے ݙو ݙو نے جا، اے ݙو کامران جا، ݙو حسیب جا، ݙو منیب جا، اچھا۔ ݙو ذکیہ جا، بس ختم۔ بس، پورا تھی ڳیا؟ ہک بچی ہے، ہاں۔ تیݙی ہک بچی ہے؟ ہاں۔ ول ہک میݙے پاس چا گھن۔ نہ، نہ، ہک ڈھیر ہے۔ چا گھن، چا گھن، میں تھوڑی کھا گھننا۔ چلو، اے اور ادھی کر گھن۔ اے اور لی ادھی کر گھن، کوئی ڳالھ کائنی۔ توں تاں میں بھائیوال ہوندے نا۔ ہاں، گھن۔ بھائیوالی پر صحیح ہے۔ چلو۔ بھائیوال ہے۔ سمیہ کوں ݙتے وے؟ ݙتے ہم، کھا ڳئی۔ ہک اے ݙے چا ادھی۔ ہاں، سمیہ منگدی ٻیٹھی ہے، ݙیکھ۔ کھاؤ، مزے کرو۔ مزے کریندے ٻیٹھو؟ اچھا، ہکو واری منہ وچ پیندی ہے چا۔ چلو ٹھیک ہے، کھاؤ، میں وی کھا گھناں۔ اے جی میرے کوں ملی ہے ݙیڈھ پھلی۔ میں کھا گھناں، ول تہاکوں اڳاں ݙکھیندے آں۔ تے اڄ ہک سرپرائز وی ہے، انتظار کرݨے تساں سرپرائز دا۔ جیڑھا سرپرائز، اے نہیں کہ اساں ایہو پھٹاں والا سرپرائز آ ݙکھا ݙتے۔ ٻہوں وݙا سرپرائز ہے۔ ماشاءاللہ۔ سارے کٹھے تھی ڳئے ہیں۔ ٻالاں واسطے اساں ہک ٻہوں وݙا سرپرائز گھن آئے ہیں۔ تے او ہݨ ٻالاں کوں ݙیندے ہیں، خوش کریندے ہیں ٻالاں کوں۔ تے تساں وی ݙیکھ گھنو بھئی کیا سرپرائز ہا ساݙا۔ کیوں ہے بیگم؟ صحیح بات ہے۔ صحیح ڳالھ ہے؟ ہاں جی۔ بھیݨ بھراواں کوں وی ݙکھاؤ سرپرائز کیا ہا تے کیا سویر دا تساں لئی ودے ہو، سرپرائز ݙکھیندوں، سرپرائز ݙکھیندوں۔ ݙکھیندے ہیں، بھیݨ بھراواں کوں ݙکھیندے ہیں، اپݨے بچوں کے جو سرپرائز ہیں، بچے وی خوش ہوں گے۔ ہاں، استیانہ تاں آئی ٻیٹھی ہے، خوش تھیوݨ آئی ٻیٹھی ہے، تے خوش تھیا وی ٻیٹھے میݙا پتر۔ ایویں نا، خوش تھئے ٻیٹھو؟ ہاں، میݙا پتر خوش تھیندے سرپرائز ݙیکھ تے۔ لے آؤ کمرے میں۔ اللہ پاک دی مہربانی ہے کہ اللہ پاک دی طرفوں اے مدد آئی ہے اور میرے بچیاں کوں خوش کیتے میری بھیݨ نے۔ ہاں جی۔ اللہ پاک انہیں کوں وی خوشیاں ݙے۔ آمین۔ سرپرائز ݙکھیندے ہیں، چا آ کامران، جلدی چا آ۔ ماشاءاللہ، اے ہے جی سرپرائز۔ اے سرپرائز ماشاءاللہ ٻہوں سوہݨا سرپرائز۔ سب توں پہلے اے استیانہ نے اپݨا سوٹ چا گھدے۔ استیانہ دا سوہݨا سوہݨا سوٹ، لال تے کالا تے پیلا تے نیلا تے سوہݨا سوٹ ہے۔ سب توں سوہݨا میرے پتر دا سوٹ ہے۔ کیویں؟ میرا سوہݨا سوٹ ہے۔ ہاں۔ اور دکھاؤ، اور کس کا ہے؟ اے رکھو چا۔ اور دکھاؤ، خود شاپنگ دکھاؤ۔ اے کیندا ہے؟ اے وی ماشاءاللہ ٻہوں سوہݨا سوٹ ہے، ہیں؟ او اوندا ہے۔ سمیہ دا۔ اے سمیہ تیݙا سوہݨا سوٹ ہے۔ ݙیکھ ہاں، تیݙا سوہݨا سوٹ ہے۔ کہندی پئی ہے سوٹ ݙیہدی ہے، ݙیکھ۔ سوہݨا سوٹ ہے۔ سوا ہوں۔ سوہݨا سوٹ ہے، مزے نا۔ یہ کس کا ہے؟ او تیݙے سوا ہوں۔ ارے ݙے سوا اس والا پاویں۔ یہ ہے حسیب کا۔ او، کالا سوٹ حسیب دا۔ ہاں جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کپڑا تے ٻہوں اچھا ہے۔ کلر بلیک گھدے، حسیب کوں پسند آ۔ حسیب تیکوں پسند ہے بلیک سوٹ؟ جی ہاں۔ ماشاءاللہ۔ چلو، اسی تیری فرمائش پوری تھی ڳئی۔ جی۔ خالہ دا شکریہ ادا کر۔ تے بلیک سوٹ تیری فرمائش جیڑھی پوری کیتی ہے، اوندا شکریہ وی ادا کر تے اوندے واسطے دعا وی کرنی ہے ٻہوں ساری۔ ہاں جی۔ تہاݙی بھیݨ ہے ٻہوں اچھی ماشاءاللہ، تہاݙی پھپھو تھیندی ہے، خالہ وی تھیندی ہے، اوندے واسطے ٻہوں ساریاں دعائیں کرنی ہے، ٹھیک ہے؟ اچھا۔ ہاں جی۔ اے کیندا سوٹ نکل آیا؟ اے کیندا؟ ایندا ہے۔ کامران ایہو گھنسی؟ کامران کیڑھا توں گھنسیں؟ ہاں، اے کامران دا، اے منیب دا۔ اے منیب دا، بینی دا۔ اے سوٹ آ ڳیا جی، ماشاءاللہ ٻہوں اچھا سوٹ ہے۔ سردیاں آندیاں پئن، کجھ اساں موٹے ایندے وچ گھدے کہ اڳلے مہینے تک اے سردیاں آوݨ شروع تھی ویسن۔ ہاں، ویلے سردیاں اے سردیاں دے پاوݨ دے کپڑے گھن آئے ہیں۔ گرمیاں والے تاں ہݨ مکدے پئن گرمیاں۔ اے ہے کامران۔ اے کامران دا سوٹ، کلر ٻہوں پیارا اے لڳے میرے کوں۔ کامران دا کپڑا وی ٻہوں نرم، ماشاءاللہ پیارا کپڑا ہے۔ ہاں جی۔ اور کلر وی بہترین ہے کہ کامران کوں سوہݨا وی لڳسی۔ کیویں کامران؟ جی ہاں۔ پسند آئے؟ جی ہاں، اچھا۔ ماشاءاللہ ٻہوں اچھا ہے تے درزی کوں ونڄ تے ݙے آوا ہے۔ جی۔ ناپ وی ݙے آوا ہے اپݨی۔ تے کپڑے وی ݙے آوا ہے، کیونکہ جیڑھا پہلے درزی سیندا ہئی، اوندی طبیعت ٹھیک کائنی۔ جیڑھے پہلے وی ہک ݙو سوٹ پئن، عرفان دا وی پئے، ٻیا میرے خیال ہک پئے، او وی کائنی سی پئے۔ ہاں، حسیب دا۔ میݙا ہک پیا ہے۔ ہاں، حسیب دا سوٹ وی پیا اتھاں، او کائنی سی تے اوندے کول، اوندی طبیعت خراب تھی ویندی ہے تے او نہیں سی سڳدا، تے اوں آکھیا بھئی اے واری کپڑے کہیں کولوں سوا گھنو۔ اے کل تہاکوں درزی ݙسیسوں، ونڄائے پئے، اونکوں ناپ وی ݙے آوا ہے تے کپڑے وی ݙے آوا ہے، تے ماشاءاللہ اونکوں آکھیا سوہݨے سوہݨے سی۔ ٹھیک ہے؟ تے منیب دا سوٹ وی چائی ونڄا ہے، منیب کوں وی گھدی ونڄا ہے، اوندی وی ناپ ݙیوا ہے، حسیب دا وی تے تیݙا وی۔ باقی جیڑھا اے سوٹ ہن استیانہ دا تے سمیہ دا، اے امی تیݙی آپے ݙے آسی گھر آلیاں زنانیاں کوں، ہمسایاں کوں، تے او اتھوں سوا۔ ہاں، جتھوں ہر دفعہ سویندے سے نا، او سوا آسی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، اے ساݙی بھیݨ نے تعاون کیتے، یو کے توں ساݙی بھیݨ ہن، ماشاءاللہ ٻہوں اچھی ہن، ٻہوں اچھی ہن، جتنا تعریف کیتی ونڄے کم ہے۔ اللہ پاک انہیں کوں لمبی زندگی ݙیوے، اللہ پاک انہیں دے سارے ݙکھ تکلیفاں دور فرماوے۔ آمین۔ اللہ پاک انہیں کوں صحت تندرستی والی لمبی زندگی عطا فرماوے تے اللہ پاک انہیں دی پوری فیملی جیڑھا وی ݙکھ تکلیفاں ہن۔ ٹھیک ہے، انہاں انہاں دی ہر خواہش پوری کرے، اللہ پاک ہر نیک خواہش پوری کرے، انہاں دے ٻچیاں کوں سلامت رکھے۔ اساں اوندے واسطے ہر وقت دعائیں کریندے ہیں، سارے ٻچیاں کوں خوش کرے کیتے نے، تو اللہ تعالیٰ انہاں کوں وی لکھاں خوشیاں ݙیوے۔ آمین۔ اے ݙیکھو جی، اڄ سارا ݙینہہ ڳئیں دا کھیر پیندے رہ ڳئے نے۔ سارا ݙینہہ ڳئیں دا کھیر پیتے کھڑن، کوئی ہے صحیح چاہ دا اڄ کائنا۔ اے تاں کھیر پیوݨ ویندی نہیں وچھی۔ ایں ڳاں دے کول تاں کوئی شے نہیں لبھدی۔ اڄ سئیں نال سارے وچھے چھوڑ ݙتے نے ڳئیں دے، او سارا کھیر پی تے آ ڳئن۔ ہݨ پیوو تساں مٹیاں، پلیندن تہاکوں۔ اساں جیڑھا پیسوں تساں پیوو، چاہ دے دیگ رہے۔ میں آکھیا چھوڑ ݙیو۔ میں تاں روز چھوڑینداں، جس ویلے ڳئیں پرے بھڄ ونڄن، اتھاں ول کلھے ودے رہندن۔ تیکوں جلدی ہے سویرے، چھوڑ ݙیو تے چھوڑ ݙیو تے چھوڑ ݙیو۔ میں آکھیا گھاہ کائنی، چھوڑ ݙیو، ولے چرسن۔ اے پتہ کنا جا ڳویں تھئی رہے وجہ۔ ہاں، اڄ سارا ݙینہہ انہاں دا کھیر پیندے رہ ڳئے۔ تے ہݨ اے تساں ݙوہݨ آ ڳئے۔ کیا ݙوہے سے، کیا کھیر کھڑا ہوسی انہاں کولوں؟ چلو، تیری چاہ جوڳا تاں چلو، چاہ جوڳا نکل آوے، ول وی ٹھیک ہے۔ پیوݨ دے اڄ بس ٻالی میں رہ ڳئے تے۔ ہاں۔ چاہ دا کھیر تھی ونڄے، دعا منگ اللہ کرے تھی ونڄے۔ تھݨ اڄ تاں کوئی شے نہیں لبھدی۔ کوئی شے کائنی۔ تھݨ اڄ خالی ہن ڳاں دے۔ بھڄ ڳئی۔ او آ ڳیا، مس دے بھڄ۔ سارا ݙینہہ کھیر تاں ہے کنا، ہݨ اے بالٹی بھر تے ونڄ۔ ہݨ اے بالٹی فل تھی ونڄے۔ چلو، ݙیکھ گھن۔ میرے کوں نہیں لڳدا چاہ جوڳے نکلے۔ ٻکریاں کوں گھاہ کھوائی ویندو۔ ٻاہر کھڑا ہو انہیں کوں یار، ساریاں کوں گھنو ڈھکو، ہݨ شام تھی ڳئی ہے۔ ہاں، ساریاں کوں پاݨی پلاؤ تے ڈھکو۔ میں ایݙے تھی ونڄاں، پاݨی پیسن ہݨ۔ او، او، او۔ تبے، تبے۔ گیٹ کھول ݙیو۔ پاݨی پیون تے اندر ونڄن۔ بالکل کوئی شے کائنی۔ سارا خالی دا خالی ہے۔ او ڳاں کول ہوسی کوئی دودھ جوڳا، چاہ جوڳا۔ ول وچھی کوں چھک تے اݙے ٻدھ۔ جلے ہے ہی کوئی شے کائنا، کیا ݙوہے سے۔ ٻے توں پھلاں کوں کھول تے ٻیا چھکاں دا مرنا۔ او کوئی میں ڈھنگا مرے نہ جے کھڑ دیا۔ او پھل نال سنگ ویسی۔ نہیں پھل چھوڑیسیں تاں کھیر دھاسی۔ کھیر لہہ آسی۔ او چنڳی ڳاں ہے، کھیر ݙیوݨ والی ڳاں ہے۔ اوکوں چھوڑ چا تھوڑا جیہاں ایویں چھوڑ تے۔ اوکوں نہیں ٻدھیا ول او اتھے ہی کھڑے۔ کیا؟ وچھی۔ وچھی کوں کھول تے نہیں ٻدھیا تے اوکوں کھولیا۔ حالی وی بکھی ہے۔ سارا ݙینہہ کھیر پیتی، حالی بکھی ہے۔ اساں نہ پیوݨا ہئی، ساݙا حصہ پی ڳئی ہے۔ ہݨ کھڑسن کائنا، جیڑھے ویلے چھڑیسو بھڄسن ڳئیں ݙو۔ ہݨ تہاکوں چھوڑݨ دی پابندی تھی ڳئی۔ بندر تے کھڑیاں رہون تے گھاہ سٹی رکھو۔ اے ساکوں کھیر کائنا پیوݨ ݙیسن نہ تاں ساری زندگی۔ ہاں، کل جو چھڑیسو نا، اتھے ہی پڄسن۔ ہݨ نہ چھڑاہے انہاں کوں۔ ٻدھے پئے رہون، گھاہ سٹیا۔ چلو پاݨی پیو، پاݨی پیو ٻکریو، پاݨی پیو۔ تبے، تبے، تبے۔ اونکوں کھولیا۔ ول ہٹی آندی ہے، تیرا دماغ پٹیج ڳیا، کھیر کائنی اڄ۔ ہاں۔ اڄ او پاݨی پی تے وچھا ہی گزارا کرݨا پئی۔ ڳاں تاں ویندا ہی نہیں۔ پاݨی تاں پیسی، اݙے کہاں ویسی، کیسا لڳسی؟ چلو ݙیکھ، نہ تاں ٻکریاں شکریاں کولوں کجھ کڈھ گھنی چاہ دا۔ اڄ دودھ کائنی تے چاہ پی تے گزارا کریسوں۔ ٻکریاں نویاں کھاکھڑے انہاں کولے کائنی ہوندا۔ چلو ݙیکھ گھن، اللہ کریسی گلاس نکل آسی۔ ݙو ݙو ڳویں ٻدھی کھڑے ہیں، چاہ دا کھیر کائنی۔ ہݨ چھوڑ جو ݙیو وچھے سارا ݙینہہ، ہݨ او کھڑدی نہیں۔ اچھا ہݨ مار، مار، ڈھنگا مار۔ ایݙو ول سدھی کھڑ تے۔ وچھے چھک گھن ہݨ۔ چھک تے ٻدھ ݙے اوݙے ہک پاسے۔ سدھے پاسوں آ ڈھنگ مار، سدھے پاسوں۔ کھڑی راہسی۔ کھیر تاں تھݨاں چ نظردا پئے کجھ نہ کجھ۔ کھڑ۔ اڄ او آہدی میرے کول کھیر کائنی، توں ایویں پچھوں لڳی ودی ہیں۔ اڄ چنڳا رولے وے، چنڳا رولے وے ساکوں۔ 5 کلو کھیر چٹ ہے۔ ہاں۔ بالٹیاں بھر تے پیندے ہاوے، مزے کریندے ہاوے۔ ڳائیں دا سارا ہک۔ اے جو سارا ݙو ڳائیں دا کھیر نکلیے۔ اڄ سس او کیا خوش تھئی کھڑی ہے میری بیگم کہ اڄ ݙو ڳائیں دا کھیر بالٹی بھری ہوئی ہے۔ اے سارے بچے نا رڄ کے پیئن تو ابھی بچ جائے گا۔ چلو او وی انہاں دے بچے نے اپݨی ماں دا کھیر پیتے نے، توں کیوں افسوس کریندی؟ میں جیڑھا انہاں کوں پلیندی ہاں، اپݨا حصہ اڄ کیوں پیتے نا سارا؟